درود بینندگان عزیز، مخلصان برنامه‌های ورزش تلویزیونی ورزش، چون همگان آگاهند یک تحولات، یک تغییرات بزرگی در ورزش مملکت به عمل آمده. این هم در زمان صاحب استقلالی کشور به قید گرفته شد. بعد از قهرمانی جهان ما هم صاحب جایزه های عالی و ارزنده شدیم و چون قبل هم اطلاع دادیم که ما با قهرمان های جهان در رشته گشتنگیری مصاحبه صحبت های علاهیده خواهیم کرد و امروز هم به وعده وفا کردیم و مسعود احمدزاد را به استودیو دعوت کردیم که اطراف نیروسنجی هایش و قوه آزمایی هایش و این نتیجه شایسته‌اش به تماشابینان حرف گوید. اولا خوش آمدید. تشکر زیاد برای دعوتتان، برای قدردانی که ما ورزشگران را میکنید. سلام علیکم بینندگان عزیز، من مسعود احمدزاد، ورزشگر که در وزن 71 کیلوگرم در چمپیونات جهان قوه آزمایی کردم و صاحب مدال طلا شدم. مسعود، شما در گوشه خیالتان بود که به سفره ظفر میبراید و به شرافت پیروزی شما در قهرمانی جهان که نخستین بار برگزار شد پرچم پرافشان میشود و سرود ملی صدا میدهد. ما تمرین های خود را زیاد کرده با یک باوری به میدان نبرد برآمدیم. از خود امید داشتیم که برای مخلصان، برای مردم تاجیک، برای که ما در وطن خویش که در این قدر زحمت های کشیده پیشوای معظم ملت و رئیس شهر محترم رستم امام علی که برای ما فراهم کردند، گشتین ملی ما رو جهانی کردند که ما گشتین گیریم، با یک تیاری بلند، با یک نیروی بلند که مخلصان هم ما رو دستگیری کردند، به میدان نبرد برآمده باوری داشتیم که پرچم عزیز خویش رو بلند میبرداریم و همین خیر هم شد. یک نکته دیگر، از خراسان اومدید چون دانشجو بودید و بعدا تکمیل مهارت هم تا جای ما میدانیم در مکتب مخصوصی ورزشی ذخیره های المپی رقم 6 تحت راهبری رزق‌الدین رجبوف انجام دادید. زمینه از جماعت اویلی، زمینه از ناحیه خراسان، شهرک اویلی که ما تا سن 15-16 سالگی در آنجا تمرین کرده، پسان به شهر دوشنبه به تمرین و به درس آمدیم. یک نکته دیگر برای تماشابینان هم خیلی مهم است. امام علی نورعلی، شما مسعود احمدزاد، اسرائیل رحیموف و همچنین فیروز ملی بویزاده از یک دهه، از یک تالار به همون الفبای اولی که مربی برادر فیروز فکر میکنم یا نفر دیگر بود، چند مربی بود؟ بله، چند مربی بود. در آنجا ما نیز با برادران خویش و مربیان دیگر بودند که در آن تالار ورزشی به ما درس میدادند. تشکر زیاد. از یک تالار کوچکی یک ناحیه 4 نفر هم جایزه دار قهرمانی جهان امام علی نورعلی در مسابقات گرند اسلم، اشتراکچی بازی های المپی و فیروز همچنین و اسرائیل رو هم بهتر و خوبتر میدونن. این یک نقطه مشخص برای توجه تماشابینان بود که بیشتر با ما در رابطه هستن، میپرسن و ما برمیگردیم به موضوعی که الان پیگیرش هستیم. مغولستان کشوری است که خیلی پهلوانان زیاد دارد، اما از سر راه خود یک چهره را دور کردید و مخصوصا برای من بسیار باعث توجه و تعجب هم بود. یک اصول سری کتفی تابیشی دگرگون داشته نتیجه بخش پرتافتی مقصدناک شما را که حلال بها گذاری شد. بله، حریفان مغولستان که حالا در گشتن زودا
пешрафт ҳастанд. гӯштини миллӣ шабоҳат ба зудо мебошад, ки онҳо метавонанд дар гӯштини миллӣ низ қавӣ бошанд. мо бо як тактикае ки мо бояд хато накунем, бо ин ҳарифи муғлисонӣ шурӯъ кардем гӯштинро ва дар як ҳолате ки мебоист усул анҷом дод, усулро анҷом дода ва ба ҳариф ғолиб омадем. дақиқаҳои аввал чандон дақиқаҳои серҳаракат ё масалан чӣ гӯем ки шитобкориҳо ё силсилаҳуҷумҳои пайдарпай кам буданд. як бадан буд ва бадан аллакай таскини дил шуд, ки шумо ин корро метавонед то ба охир хуб анҷом диҳед. дар аввал саросема шудан ё ки ба иштибоҳҳо роҳ додан лозим нест. барое ки ба иштибоҳ роҳ додӣ метавон мағлуб шавӣ, рақобат маҳрум шавӣ. аз ҳамин хотир аз иштибоҳҳо дур оромона рақобат карда дар як ҳолатҳое ки мебоист усулро анҷом дод, усул карда ба ҳариф ғолиб меёбем. ман мехостам ҳамин равиши корро як бори дигар шумо тавзеҳ диҳед, ки Ризқиддин тавсия дод ё ин корро шумо бештар акнун ин аз ҳамон омад аз рафти нерӯсанҷӣ фикр мекунам манша мегирад, ё ҳамин тактикаи алоҳида чунин тақозо мекунад. ман анамин ҳолатро дар назар дорам, партофти шуморо. ин партофт дар ҳар ҳол ҳар гуна мешавад. агар ҳариф худро вазни худро ё контроли худро бар дигар тараф бурд, метавон бар ҳамон тарафе ки ҳариф худро кашола диҳад, ҳамон тараф мебоист усулро давом дод, ки зудтар ҳариф ба тахтапушт метавон. бисёр аҷоиб, ғароиб, бисёр ғайриоддӣ. дар ин ҳолат ман агар ба сӯи дигар ҳаво медодам, дасти ӯ озод буд, метавонист ки ба шикам афтад ва аз ҳамин хотир ба тарафи дасти махкам будааш ҳаракат кардам, ки ба тахтапушт афтад. бубинед аз сари осини дасти чапу аз гиребони дасти чап чӣ гуна доштед ва ҳаракати худро комилан бисёр касбияти баландро тақозо мекунад аз варзишгар ва ин корро шумо беҳтару хубтар анҷом додед. чунин ҳолатҳо кам рух медиҳанд фикр мекунам. бале, бо ҳар ҳариф ҳар хел гӯштин гирифта мешавад. аз ҳамин хотир ин ҳолатҳо дар ҳар ҳариф рух доданаш дар гумон аст. ташаккур. ман ҳаминро хостам ва ба суоли худ посух гирифтам. ташаккур. бисёр лаҳазоте буд ки мардум албатта дилпур, боз ҳам итминони онҳо ҳам барои музаффарияти баъдии варзишгари Тоҷикистон Масъуди Аҳмадзод беҳтар гардид ва мо дар ин раванд як лаҳзаи хеле тавзеҳи хуби муаллифи ҳамин амалро ҳам шунидем, ҳам боз аз наворҳо коргардон ин лаҳза ҳам бисёр хуб манзур карданд. мо таваҷҷӯҳ мекунем ба даври дуюми рақобате ки Масъуди Аҳмадзод бо яке аз паҳлавонони Ингушистон узви мунтахаби Федератсияи Россия анҷом дод. соли 2017 барандаи медали биринҷии чемпионати Россия дар ҷудо шуд. соли 2018-2019 барандаи медали нуқра гардид ва як бор ҳам соҳиби медали тилло дар ҷоми Аврупо шуд. фикр мекунам ин нерӯсанҷӣ барои шумо бисёр марҳилаи ҳассосу пурмасъул буд. бале, ба ман гуфтанд ки ҳарифи русӣ ҳарифи қавӣ мебошад ва ман пеш аз баромадан ба рӯи майдон ба худ гуфтам ки бояд ин ҳарифи россиягиро бо усулҳое ки дар гӯштини миллӣ ҳастанд, бадан ё огоҳӣ мағлуб кардан осонтар аст. барои ҳамин ман ӯро бо як бадан имтиёз гирифта ва бо ҳолатҳои тактикӣ вақтро давом дода ба ӯ пирӯз шудам. чӣ эҳсос кардед вақте ки Часиков
دقیقه اول رو پشت سر کرد. البته حرکت های ورزشگری قفقاز تباری که در منتخب جودوی روسیه هنرنمایی میکرد الان هم 27 سال دارد. چه احساسات بود که همین کسبیت یا همین مکتب دو دولتی که روبرو شدن هم تاجیکستان و روسیه تفاوت رو دیدید؟ تفاوت در این بود که حریفان روس ورزشگران روس در حالت تاکتیکی در حالت گرفتن زخوت یا که قپیدن گیربان مثال در حالتهای تاکتیکی خوب هستند. از همین خاطر ما با او از مسافه قوه آزمایی کردیم که نزدیک نآییم و به اشتباه راه ندهیم. من از دو آستین حریف روس گوشتین را ادامه داده و تا به آخر با یک امتیاز بدن با او پیروز شدم. با بدن قناعت کردید؟ حرکت هایی که در دقیقه های اول بود بعدا اون کار رو سامو ندادید؟ چون اشاره کردید که یک بار به خاطر سپری گردیدن وقت یا توکل کرده امکان پذیر نبود که توکل کردن در اون وقت لازم نبود، برای که مرا پیش از برآمدن فهموندن که توکل لازم نیست. میتوان با یک امتیاز بدن یا امتیاز آگاهی فرق ندارد، با چی اصول نباشد تو باید پیروز شوی. من به همین خاطر خلاصه برآوردم که فرق ندارد حلال یا بدن، باید پیروز شوم. یک امتیاز بدن رو گرفتم و تمام وقت رو با تاکتیکا و تحت نظارت خود گرفتم، پشت سر کردیم. شما میدونید که امتیاز بدن خطر هم دارد؟ بله خطر دارد. از همین خاطر بسیارتر خود رو احتیاط کرده گوشتین گرفتیم که باز با خطاگی ها روبرو نشویم. من فکر میکنم یک امتیازی بدن موقع شما رو در اینجا باز هم نه تنها معین کرد، همون ببینید که بسیار نظارت خوب کنترلی که اشاره کردید در همین روش تنها سری آستین دست راست رو باز هم بیشتر می داشته در ثانیه های آخر. چرا؟ برای که وقت کم بود. در اون حالت می توانست یک بدن گیرد مرا مغلوب کند. من از همین خاطر دست راستی او رو محکم داشتم که امتیاز نگیره. شما میدونید که فشار آوری شما به خاطر اون است که کنار راست رو اون بیشتر اختیار میکرد و اکثر حرکتاش از کنار راست بودن. بله من از آغاز گوشتین اهمیت دادم که او با دست راست کار رو سر میکند و طرف راست اصول ها میکند. از همین خاطر من دست راست او رو محکم کرده با او از طرف راستش گوشتین گرفت. احسن. واقعا هم لحظه هایی که ورزشگر احساس میکند رقیب را میآموزد میفهمد و دانستنش هم مهم است که کدام سمت ضعیفتر است و چی نقطه را فشار آوریش رو زیاد کرد که در روند کار معتدلیت به وجود آید و فشارها زیاد نگردد. بسیار جهت های تاکتیکی را هم معلم رزق‌الدین رجبوف چون توصیه دادند و کاری که مسعود احمدزاد کرد واقعا هم به نفع او انجام یافت. ما با سرفرازی و خوشنودی این چهره را در دور بعدی دیدیم. قسمت نیمه نهایی یک نقطه علم‌آور مخلصان هم بود که میرزا جمیل رمضان رو با شما روبرو گردید. اگر بهتر میشد که چاره نبود، چون که ما دو نمایندگی داشتیم خواه و ناخواه در مرحله نهایی و اگر ورزشگر که موفق میشد با او وام خودیم. چون این هم شد. این چگونه به وقوع پیوست؟ چی رو دیدید؟ چیکار کردیم؟ ما از اول میدونستیم که در نیمه نهایی با یکدیگر روبرو میشویم و
با میرزا جمیل رمضانوف ما بارها خوب آزمایی کرده ایم، یکدیگر را خوب میدانیم. در این مسابقه ما با او در نیمه نهایی روبرو شده کشتین گیری کردیم که من با امتیاز حلال دو پهلو خاتمش حلال. من میخواستم در مورد استفاده حرکت یا اصول جالبی که انا همین لحظه رو در نظر دارم بسیار تفاوت داشت از پرتافت اول، هم در سرعت هم در کسبیت. این کارو شما در اکثر میدانداری هایتان خوب اجرا میکنید. بله، این اصول از سر هر دو استین؟ از سر هر دو استین و این اصول از گریبان، از پایان گریبان حریف. این اصول می باشد که اگر تا آخر بردی یگام حریف نیست که خود را دفاع کرده تواند. خواه و ناخواه میتوان امتیاز پهلو یا حلال را صاحب شد. از همین خاطر من این اصول را بسیارتر استفاده میبرم در بسیار میدان ها، در بسیار گشتین های تویی و مسابقه ها نیز با این اصول غالب شدم. اگر تماشابینان گویند که از همه اصول دوست داشته مسعود احمدزاد کدام است، چی میگوید؟ بسیاری تماشابینان خود میدانند که اصول دوست داشته من چیست و من در هر حال هر اصول را انجام داده میتوانم. نه، اصول دوست داشته من از سر دو آستین که با اصطلاح خودمون سکروت که آن را بسیارتر استفاده میبرم و به من معقول است که همین اصول را تمرین کنم یا که بسیارتر استفاده کنم. توجهات به همین اصول زیادتر است. دلپرانه عمل میکنید. این کار رو هم در مرحله نیمه نهایی خوب انجام دادید. فکر میکنم جای گیله هم نبود، چون عزیز هم پهلوان خوب است. میرزا جمیل رمضان بیشتر او را عزیز نام میبرند و تا به مرحله نیمه نهایی آمدنش هم یک تجربه دیگر، یک کسبیتی او را هم دیگر باره ثابت کرد. او جای سوم را گرفت و شبهه ها هم بودند در پرتافت اول که حالا وقت هست، حالا نتیجه تغییر مییابد، حالا دیگر میشود. اما اینجا کاملا افضلی و ملکه شما بر علا عیان شد. دیگر جای شبهه و بحث و مناظره هم نبود. نفر ارزنده به مرحله نهایی رفت. دوری حساس رو میبینیم که دلشاد بوریف، یک تن از چهره های خیلی ناماشنای جمهوری ازبکستان، او هم در 3 دور مظفریت رو مال خود کرد و با شما روبرو شد. باری اول دلشاد رو دیدید؟ بله، باری اول بود که ما با حریف ازبکستانی که دلشاد بوریف میباشد واخوردیم. در مرحله نهایی بود که ما با دلشاد بوریف روبرو شدیم. ما در این نبرد باید پیروز می شدیم. ما در پیش از برآمدن تیاری خود را برای پیروز شدن کردیم. چون که مخلصان و دلبختگان کشتین ملی که در تالار ورزشی به نهایت زیاد بودند، از ما امیدی زیاد داشتند. ما برای ناامید نکردن مخلصان و هواداران که در تالار نشسته بودند به نهایت کوشش کردیم که ناامید نشوند و با باوری آنها شایسته باشیم. در این برابر پیشوای ملت و رئیس شهر نیز در تالار نشسته بودند. با هر راه اصولی که میبایست ما باید پیروز میشدیم و چه حرکتی که توانستیم کردیم. من در آغاز کار امتیاز بدن گرفتم. من میخواستم با همین یک بدن
корро ба итмом расонем, ки ба иштибоҳҳо роҳ надиҳем, ки дар рафти қуввозмоӣ ҳарифи ӯзбек бисёртар дар ҳолате ки вай мағлуб шуда истода буд, мехост ба имтиёз гирад, ба хатогиҳо ба пеш омада истода буд ва ба хатогиҳо роҳ дод. ман аз хатогии ӯ истифода бурда имтиёзи ҳалолро соҳиб шудам дар вақти охири қуввозмоӣ ва ман нигарони онро доштам, ки вақт бояд бо ҳамон бадан ба итмом расад. дар як ҳолат боист, ки ман усул кунам ва имтиёзи ҳалолро гирам ва бо ҳамон даст боло гардам. Sentinel referee representing Islamic Republic of Iran, Amir Abbas. Side referee representing Vietnam, Nguyen Tuan Ho. Inside referee representing Egypt, Rehman Mustafa. دستگیری مخلصان به رفت میدانداری شما تاثیر میرسونید؟ بله، مخلصان که همه مسعود میگفتن. مخلصان با یک آواز مسعود با یک آواز تاجیکستان به پیش، تاجیکستان همین صداها رو میکردن که ما و بعضی از پهلوانان میگویند که در همون حالت هیجان ما همون صدا رو نمیشنویم. شما میشنویدید؟ بله، من میشنویدم. وای با یک صدای بلند بود. من وای صدا رو در حالت نمیشنوی که با احساسات داده باشی یا در حالت استرس باشی. من در اینجا با یک آرامی و با یک دلپرانه با پیش میرفتید. با یک سادگی بودم که همه چیز رو میشنویدم. همه در اونجا برادرانم نیز نشسته بودم و با من тавсия ҳо медоданд. ман онҳоро низ гӯш карда қуввозмоӣ карда истода будам. дар ҳузури пешвои муаззами миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон, раиси маҷлиси миллӣ, маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, раиси шаҳри душанбе
محترم رستم امامعلی هنرنمایی کردن من فکر میکنم برای شما بسیار مسئولیتی خیلی و خیلی قوی هم بود. از عهده کار خود با سربلندی برآمدید. یک لحظه توقف کردید چون از جای پریدید. این کفکوبی ها صمیمیت ها خیلی خوب بودند. یک لحظه توقف کردید و نزدی داور نرفتید. چی زیر لب زمزمه داشتید یا گریه داشتید، نشاط داشتید؟ انا همین لحظه نه گریه نداشتیم. در اینجا من پیروز شدم و در نزد پیشوای معظم ملت و رئیس شهر که آنها کفکوبی کردند شاد شدند، من خیلی از آن خرسند شدم که توانستم که مخلصان خیش را، مخلصان گوشتین ملی را که در اینجا همه با پرچم ها و با صداها نشسته بودند شاد کنم. از این خاطر سلامت باشید. هیجان بسیار حالت هایی که به عمل میآیند برای ورزشکاران و مخصوصا در لحظاتی که مرحله نهایی است عنوان قهرمانی را به دست آوردن در نزد سرور معظم ملت سرت به افلاک رسید. این شکر از فضای آباد و آزاد وطن محبوب ما که با ما چنین شرایط امکانیت ها فراهم می شوند و در عرفه جشن 33مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان با مردم این تحفه ارزنده را هم انعام شایسته را هم تحفه کردید. من فکر میکنم بسیار مسئولیت و قرض فرزندی خود را انجام دادید. بله این قدر زحمت هایی که پیشوای معظم ملت کشیدند و این قدر زحمت ها که گوشتین ملی رو، ورزش رو، این قدر آرامی و تنجی رو به ما شرایط رو مهیا کردن که ما جوانان در تالارهای تازه و آزاده و بر هوا تمرین کنیم با آرامی و با آسودگی در زیر شاگردی استادان برجسته تمرین میکنیم. این قدر آرامی رو به ما مهیا کردند و به ما به مسابقه های بیرون از کشور و در داخل کشور شرایط مهیا کردند که قوه آزمایی کنیم. این به ما قرض است که باید مدال یا اینکه پرچم دولت خیش رو بلند برداریم. تشکر زیاد. سلامت باشید. چون تحفه‌ای که از جانب شما امروز هدیه گردید به ملت در صحافت ورزشی کشور، در خزینه ورزشی اجدادی ما ورزشی گوشتینگیری، فکر میکنم این قرض فرزندی شما بود که از عهده کار خود به سربلندی برآمدید. من عرض تشکر میکنم برای بسیار سخنان پرمحتوا، برای صمیمیتی که اینجا هم اندیشه خود رو بیان داشتید. در مراسم جایزه سپاری رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به گردن شما مدال طلا آویزان کردند. این هم یک رویداد فرح بخش، یک صحافتی خیلی شایسته شما در آوان جوانیتان محسوب می‌یابد. و آنچه که ما در زمان صاحب استقلالی کشور به دست آوردیم، عصرهای عصر مردم تمدن آفر تاجیک این روز رو انتظار بودند. تاریخ 5000 ساله که گوشتینگیری داشت و این هم ابتدای کار در آن، اگر گویم که از تاریخ پیدایش و از دلیل‌های عمیقی با وجود آمدن گوشتین اجدادی ما اینجا هم تاریخ گواهی می‌دهد. این رو ما چندین بار هم ثابت کردیم و در جهان ما رو اعتراف کردند. گوشتین ما رو 62 کشور دنیا به تاجیکستان آمد. این هم به شرافت استقلالیت کامل دولتی و واقعا هم ما سال تا سال در ورزش اجدادی خود موفق می‌شویم و باوری داریم که شما این روح رو هم در من بعد ادامه می‌دهید. بعد این قهرمانی جهان در گوشتینگیری در نظر است که در ترکیه یا در دیگر کشوری که برگزار گردد ما هم صاحبان این نوع ورزش البته برای جایزه ها تلاش رو ادامه خواهیم داد. تشکر. سلامت باشید. و دوستان عزیز، برنامه‌های دیگری تلویزیونی ورزش ادامه دارند و یک لحظه‌ای که ما صحبت خیلی پرمحتوا با قهرمان جهان داشتیم، فکر میکنم که این هم یک صمیمیت دیگر، صداقت مردم رو، نسل نورس رو به ورزش اجدادی ما باز هم قوی تر میکند. برای توجهتون تشکر. سلامت و
موفق باشید.